ወሬያችን ባህርና ወንዝ ውስጥ ስለሰጠሙ ሰዎች አይደለም እነዚያ ሳሊሖች ከሆኑ ሸሂድ ይሆናሉ በአሸናፊውና መሐሪው ጌታ ፍቃድ ነገር ግን ወሬያችን መልእክት ነው إلى الغارقين في الشهوات والملذات بسميت وسط لسطمو يرتوون منها لك دنيا لاي كأنهم مخلدون في هذه الدنيا يزوتروا يمثل تناسوا أن الدنيا رستوالي هيك دنيا دار ممر وامتحان يمالفيانا يفتنا ሀገር መሆኑ إنهم يغرقون እነሱ እየሰጠሙ ነው وهم لا يشعرون ግን አይታወቃቸው فهيا نسمع እስኪ እንስማ የተወሰነውን من أحوال ከሁኔታቸው من أحوال الغارقين ከሰማጮች ሁኔታ ليلهم ونهارهم سواء ሌሊታቸውም ቀናቸውም እኩል ነው يظنون ያስባሉ أن السعادة في ደስታ لذة በጣፋጭ وشهوات ነገርና በስሜት ውስጥ ነው وفي سفر ومغامرة በጉዞና በጀብድ استحوذ عليهم الشيطان ሸይጣን በእነሱ ላይ ተሾመባቸው فأنساهم ذكر الله አላህንም ከማስታወስ አስረሳቸው يستيقظ الواحد منهم قبل الفجر ከነሱ ውስጥ አንዱ ይነቃል ከሱይ በፊት ለአውሮፕላን ቀጠሮ وسفر وسياحة ለጉዞና ለጉብኝት ولا يستطيع أن يستيقظ ለፈጅር ሰላት ግን መንቃት አይችልም مع أن التخلف عن صلاة الفجر من علامات ከፈጅር ሰላት መቅረት ከሙናፊቆች ምልክት ከመሆኑ تراهم في الملاعب ጨዋታ ቦታዎች ውስጥ ታያቸው يجوبونها طولا وعرضا በቁመቱም በጎኑም ሲያቆራርጡት ከኳሱ ኋላ ሆነው ولا يقون على أداء الصلاة صلاة ለመፈጸም ግን አይበረቱም ولا تراهم في صفوف المصلين በሰጋጆች ሰፍ ውስጥም አታያቸው رغم أن المسجد መስጂዱ لا يبعد عنهم سوى ከተወሰኑ እርምጃዎች የማይርቅ ሆኖ ሳለ من أحوال الغارقين ከሰማጮች ሁኔታ ውስጥ أوقاتهم ጊዜያቸው لهو ولعب ዛዛታና ጨዋታ ነው غناء وطرب ሙዚቃና ጭፈራ ነው لا يعرفون معروفا መልካም ولا ነገርን ينكرون አያዙም منكرا መጥፎ ነገርን ማያወግዙ يعرفون أسماء المغنيين የሴትና والمغنيات የወንድ ዘፋኝ ስሞችን ያውቃሉ والساقطين የወንድና والساقطات የሴት ወራዶችንም ረንደውም ويعرفون ميولهم ዝንባሌያቸውን ورغباتهم ፍላጎታቸውንና ዜናቸውንም بل ያውቃሉ ربما يعرفون أسماء زوجاتهم የሚስቶቻቸውና የልጆቻቸው ስሞች ሊያውቁ ይችላሉ ولا يعرفون سيرة محمد صلى الله عليه وسلم የሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ታሪክ ግን አያውቁም وسيرة أصحابه የሰሃቦቻቸውን وسيرة ታሪክ أمهات المؤمنين የሙእሚኖች ታሪክ رضي الله عنهم ረዲየላሁ أجمعين ዐንሁም አጅመዒን يقرؤون الصحف والمجلات ጋዜጣዎችና መጽሔቶችን ያነባሉ وينفقون في سبيلها በእነሱ عشرات መንገድ ላይ ማስተር ያወጣሉ እንደውም በመቶዎች ያወጣሉ ولا يقرؤون القرآن ولا ቁርአን حتى ግን لحظة አያነቡም ለተወሰኑ ጊዜያት እንኳን تراهم عند الإشارات አደባባይ ላይ ታያቸዋለህ قد رفعوا أصواتهم የመኪና كبيرة ማይክ السيارات ድምጽ ከፍ አድርገው على موسيقى وألحان በሙዚቃና በዘፈን وهي مزامير እሱም الشيطان የሸይጣን መዝሙሮች ናቸው تهتز أجسادهم ሰውነታቸው ይንቀጠቀጣሉ طربا ونشوة በጭፈራና اللسان በመንዘሳት ለነሱ ولا يهتز ልባቸው لهم ግን قلب አይንቀጠቀጥም عند سماع ቁርአን القرآن በሚሰሙበት ጊዜ قال الله አላህም للشيطان ለሸይጣን አለው واستفزز من استطعت منهم ከነሱ بصوتك የቻልከውን ሁሉ በድምጽ አታል فأجلب عليهم بخيلك በእነሱ ورجلك ላይ በፈረሰኞችም በእግረኞችም ወለነፍ وشاركهم في الأموال والأولاد وعدهم በገንዘቦቻቸው ልጆቻቸውም ላይ ተጋራቸው ቃልም وما ግባላቸው يعدهم الشيطان إلا ሸይጣንም غرورا ማታለያን ቃል እንጂ ሌላ አይገባም M2 እስላማዊ ዲያዎችና ታሪኮች የሚተላለፉበት ቻናል subscribe